ئارسلان ۋە ئۆكۈزلەر. ئاچ ئارسلان بىر ئوتلاقتا ئوتلاۋاتقان ئۈچ ئۆكۈزگە ئۇچراپ قالدى. ئۆكۈزلەردىن بىرىگە ھۇجۇم قىلىشنى ئىستىسىمۇ، باشقا ئۆكۈزلەرنىڭ ياردەمگە يۈگرەپ كېلىشى بىلەن غەلىبە قازىنالمىدى. نېمە قىلسا قىلسۇن، ئۆكۈزلەرنىڭ بىرلىك ئىچىدە قوغدىنىشىغا دۇچ كەلدى. ئاخىرى بىر پىلان تۈزدى. ئۆكۈزلەرنى بىر-بىرىگە دۈشمەنلەشتۈرىدىغان پىتنە-پاسات تارقاتتى. ئارىلىرىغا پىتنە سوقتى. ئۇ زامانغا قەدەر بىر-بىرلىرىدىن ئايرىلمىغان ۋە بىر-بىرىنى قوغدىغان ئۆكۈزلەرنىڭ بىرلىكلىرى بۇزۇلدى. ھەر بىرى ئايرىم يەردە ئوتلاش ئۈچۈن تارقىلىپ كەتتى. ئارسلاننىڭ ئىستىگىنىمۇ بۇ ئىدى. ئۈچى بىر يەردىكى ۋاقىت ھېچنېمە قىلالمىغان ئۆكۈزلەرنى بىردىن-بىردىن ئوۋلىدى. داستىخىنىغا ناشتىلىق قىلدى. ھېكمەت. بىرلىكتىن قۇۋۋەت تۇغۇلىدۇ. بۆلۈنگەنلەر ئاجىزلاپ، دۈشمەنگە يەم بولىدۇ. بۆلۈنگەننى بۆرە يەر. ئاسلان ۋە ئۆكۈزلەر. ئاچ ئاسلان بىر چايىردا ئوتلايان ئۈچ ئۆكۈزە راسلىدى. ئۆكۈزلەردىن بىرىنە سالدىرماك ئىستىدىيسە دە، دىئەر ئۆكۈزلەرىن ياردىما كوشماسى ئۈزەرىنە باشارىلى ئولامادى. نە ياپارسا ياپسىن، ئۆكۈزلەرىن بىرلىك ئىچىندە ساۋۇنماسى ئىلە كارشىلاشىيوردۇ. سونۇندا بىر پىلان ياپتى. ئۆكۈزلىرى بىر-بىرىنە دۈشۈرۈجۈ ئىفتىرالار يايدى. ئارىلىرىنا فىتنە سوقتى. ئو زامانا قەدەر بىر-بىرىندەن ئايرىلمايان ۋە بىر-بىرىنى ساۋۇنان ئۆكۈزلەرىن بىرلىكلىرى بوزۇلدى. ھەر بىرى ئايرى يەردە ئوتلىماق ئۈزەرە داغىلدىلار. ئاسلاننىڭ ئىستىدىيى دە بۇيدى. ئۈچى بىر ئارادا ئىكەن بىر شەي ياپامىدىغى ئۆكۈزلىرى تەكەر-تەكەر ئاۋلىدى. سوفراسىنا كاھۋالتى ئەتتى. بىرلىكتەن قۇۋۋەت دوغار، بۆلۈنەنلەر زەيىفلار، دۈشمانلىرىنا يەم ئولۇرلار.